او کصیب من السماء فیه ظلمات او یا پشان د تیز بارانات دا اسمان نا فی ظلمات چی پائے کی تیری ورادن او گرلاری و برقن او بریخنائی یجعلون اصابعهم دیگ دیگ و تخپلے فی آزانیم پا وگن اخپلو کے من الصواعق د تندروننا حضر الموت د مرد دیرے واللہ محیط بالکافرین واللہ راگیر ان کے دے کافران لرا اللہ کافران راگیری یکاد البرق یخطف ابصارهم نیزی دا بریخنا چی او تختی نظرون دا دی کلما اضاء لهم مشو فیه ہر کل چی رنا کی پدی بانے نو دی روان شی پاگے کے ویزا ظلم علیہم قامو او کل چی تیر کی پدی بانے نو دی ودریگی ولو شاء اللہ لذهب بسمعهم و ابصارهم کچر اللہ غختینو بولی بیوے قوت داوری دو دی او قوت دلی دو دی ان اللہ علی کل شیء قدیر یقین اللہ پہر شیبان قدرت لرون کے دے